ئەمدى نۇرئەلى ئابلىزنىڭ بىر يىلىڭىزدىكى 8760 سائەت ناملىق ئەسىرىنى ئاڭلىتىمىز. ئەلالىقنى تاۋلاپ چىققىلى بولىدۇ. بۇنىڭدىن تەخمىنەن 2500 يىل مۇقەددەم ياشاپ ئۆتكەن بۈيۈك پەيلاسوپ ئارىستوتېلنىڭ مۇنداق بىر جۈملە سۆزى بار: «ئەلالىق بىر خىل ئادەت.» مېنىڭچە، ئارىستوتېل بۇ گەپنى باشقىلارغا ئىلھام بولسۇن دەپ ئېيتقان بولۇشى مۇمكىن. لېكىن بۇ سۆز كېيىنكىلەرگە ئىلھامدىن كۆپرەك دەككە بېرىپ كەلدى. بۇ سۆز جۇڭگوغا تارقالغاندىن كېيىن ئېغىزدىن ئېغىزغا كۆچۈپ يۈردى. لېكىن كىشىلەرنىڭ چۈشەنچىسى كۆپىنچە مۇنداق بولۇپ كەلدى: «قارا، ئەلالىق دېگەن بىر خىل ئادەت. ئەگەر سەن ئەلا بولالمىساڭ، نە سالقىن بولسا، شۇ يەرگە بېرىپ تۇر.» ھالبۇكى، مۇنەۋۋەر ئادەت يېتىلدۈرگەنلەر ھامان باشقىلارنىڭ بالىسى. شۇنداق، ئاتا-ئانىلار، خۇلۇم-قوشنىلار، خىزمەتداشلار، دوستلارنىڭ ئېغىزىدىكى باشقىلارنىڭ بالىسى. ئۇلارنى ئەزەلدىن كۆرۈپ باقمىغان بولۇشىڭىز مۇمكىن. لېكىن ئۇلار توغرىسىدىكى ھېكايىلەر جەمئىيەتتە تارقىلىپ يۈرىدۇ. باشقىلارنىڭ بالىسى تاماق يېمەيدۇ، ئۇخلىمايدۇ، كۈندە ئۆگىنىشلا قىلىدۇ. ئاتا-ئانىسىنى، ۋەتەننى سۆيىدۇ. ئۆي ئىشلىرىنى قىلىشقا ئامراق. مەكتەپتە گەپ ئاڭلايدۇ. تىرىشىپ، قېتىرقىنىپ ئۆگىنىدۇ. قەتئىي بالدۇر مۇھەببەتلەشمەيدۇ. يەنە تېخى ئوقۇش پۈتكۈزۈپلا توي قىلىدۇ. بۇنداق مۇنەۋۋەر ئادەتكە كۆنگەنلەرنىڭ ھەممىسى باشقىلارنىڭ بالىسى. ئەمما بىز بارغانچە كۈچىيىپ كېتىۋاتقان ئۈمىدسىزلىككە چىداشقا مەجبۇر بولىمىز. تېخىمۇ يامان بولغىنى شۇكى، بۇ گەپ كۆپتۈرۈلگەندىن كېيىن تەقدىرچىلىك نەزەرىيىسىنىڭ مەسىلىسىگە ئايلىنىپ قالدى. ئەگەر مەن تۇغما ئەلا بولمىسام، قانداق قىلىمەن؟ بىر چاغدا مۇنداق بىر ئىلىك خەتنى تاپشۇرۇۋالدىم. ئەلى مۇئەللىم، مەن تېببىي ئىنستىتۇتنىڭ بىرىنچى يىللىقىدا ئوقۇۋاتقان بىر ئوقۇغۇچى. نېمىشقىكىن بىلمەيمەن. ھەممە ئىشتا باشقىلارنىڭ كەينىدە قالىمەن. تەنتەربىيە دەرسىدە ۋالىبول ئويناشنى ئۆگەنگەن ئىدۇق. باشقا ئىككى گۇرۇپپىدىكىلەرنىڭ ھەممىسى ئۆگىنىۋالدى. مەن باشتىن ئاخىر توپ تېرىپلا يۈردۈم. شۇ سەۋەبتىن مەشىق ھەمراھىمنىڭ ئالدىدا بەك خىجىل بولدۇم. گارموشكا ئۆگىنىشتىمۇ باشقىلارنىڭ ھەممىسى ئۆگىنىۋالدى، مەن يەنىلا ئۆگىنەلمىدىم. مىكروسكوپ بىلەن ئەۋرىشكىنى كۆزەتكەن ئىدۇق، باشقىلارنىڭ ھەممىسى ھۈجەيرىنى كۆزىتەلىدى. مەن پەقەتلا كۆرەلمىدىم. كۆڭلۈم بەك يېرىم. باشقىلار ئاسانلا قىلالىغان ئىشلارنى مەن شۇنچە تىرىشساممۇ قىلالمايمەن. مەن تۇغۇلۇشۇمدىنلا باشقىلارغا يەتمەمدىم قانداق؟ ئەگەر شۇنداق بولسا، قانداق قىلسام بولا؟ فېڭ تاڭ 18 يېشىدا ياخشى كۆرۈش ناملىق روماننى تاماملاپ، «18 ياش ماڭا مۇھەببەت ئاتا قىلدى» دەپ جار سالغان ئىدى. 18 ياشلىق خەنخەن «ئۈچ كىشىلىك ئىشىك» ناملىق كىتابنى نەشر قىلدۇرۇپ، نام چىقارغان ئىدى. ھالبۇكى، مەن 18 يېشىمدا چاچلىرى پاقپىيىپ تۇرىدىغان سېمىز بودەك بولۇپ، قىزلار ماڭا قاراپمۇ قويمايتتى. كىچىكىمدىن پۇتبولغا ئامراق بولساممۇ، تۇرقۇمدىن پۇتبول ئوينىيالايدىغاندەك كۆرۈنمەيتتىم. كىچىكىمدىن بىللە ئويناپ چوڭ بولغان بىر دوستۇم بولىدىغان. ئۆزى چېچەن، چىراي تۇرقىمۇ مەندىن ئاسمان زېمىن پەرقلىنەتتى. تولۇقسىزدىكى چاغلاردا ئۇ بەكلا ئىلغار بولغاچقا، سىنىپىمىزدىكى ئوغۇللار ئىچىدە بىرىنچى بولۇپ قىز دوست تۇتۇۋالغان ئىدى. بىر كۈنى ئۇ ماڭا، «سېمىزلىكمۇ بىر خىل ئادەت، تاماقنى ئاز يەپ چېنىقساڭمۇ بىكار. سەن يەنىلا شۇ تۇرقۇڭغا تەن بېرىپ، بودەك بولۇپ ئۆتۈۋەر» دېدى. شۇ چاغدا بىر مەھەل بۇ گەپكە چوڭقۇر ئىشىنىپ يۈرگەن ئىدىم. نەتىجىدە، تولۇق ئوتتۇرىدىكى 3 يىللىق ئوقۇش ھاياتىمدا بودەك بولۇپ يۈرۈۋەردىم. تېخى بەزىدە ھېچ بولمىغاندا مەن باشقىلاردىن سېمىز دەپ ئۆز-ئۆزۈمگە تەسەللى بېرىپمۇ قوياتتىم. ئۇ چاغدا سېمىزلىكىم قىز دوست تاپالماسلىقىمدىكى ئاساسلىق سەۋەب ئىكەنلىكىنى بىلەلمەيتتىم. شۇڭا قىزلارنى قوغلىشىش يولىدا يىقىلغان چېلىشقا تويماپتۇ دېگەندەك قوغلىغانچە مەغلۇپ بولدۇم، مەغلۇپ بولغانچە تېخىمۇ قوغلاشتىم. ئالىي مەكتەپكە چىقىپ، ئارىستوتېلنىڭ «ئەلالىق بىر خىل ئادەت» دېگەن سۆزىنىڭ ئەسلى تېكىستىنى ئوقۇغاندىن كېيىنلا، ئۇنىڭ ئەسلى ئۈزۈپ نەقىل ئېلىنغان سۆز ئىكەنلىكىنى، ئۆزۈمنىڭ پۈتۈنلەي ئالدانغانلىقىمنى بايقىدىم. ئارىستوتېلنىڭ دېمەكچى بولغىنى مۇنداق ئىكەن: ئادەم بىرەر ئىش-ھەرىكەتنى قايتا-قايتا تەكرارلاش نەتىجىسىدە ئۆزىنى بېيىتىدۇ. شۇڭا ئەلالىق بىرەر ئىش-ھەرىكەت ئەمەس، بەلكى بىر خىل ئادەت. مۇنداقچە ئېيتقاندا، كىشىلەر «ئەلالىق بىر خىل ئادەت» دېگەن سۆزنى «ئەلالىق تۇغما بولىدۇ، ئەلا ئەمەسلىكمۇ تۇغما بولىدۇ» دەپ خاتا چۈشىنىۋالغان. ئەمەلىيەتتە، ياخشى ئادەت يېتىلدۈرگەن ھەرقانداق ئادەم بىر مۇنەۋۋەر ئادەمگە ئايلىنالايدۇ. نوبېل ئىقتىساد مۇكاپاتىنىڭ ساھىبى بۇركىننىڭ مۇنداق بىر سۆزى بار: ئادەم بىلەن ھايۋاننىڭ پەرقى شۇكى، ئادەم تەجرىبە ساۋاقلار جەريانىدا ئۆزىنى ئەلالاشتۇرۇشنى بىلىدۇ. ئۆزگىرىشكە پەقەت 21 كۈن كېتىدۇ. تەتقىقات نەتىجىسىدىن قارىغاندا، 21 كۈنلۈك مەشىق ئارقىلىق ھەر بىر ئادەم ياخشى بىر ئادەت يېتىلدۈرەلەيدىكەن. 21 كۈنلۈك ئادەت يېتىلدۈرۈش جەريانىدا بىرىنچى كۈنىدىن يەتتىنچى كۈنگىچە ئادەم ئۆزىنى قاتتىق مەجبۇرلىنىۋاتقاندەك ھېس قىلىپ بولۇپ، بۇ جەرياندا چوقۇم ئۆز-ئۆزىنى مەقسەتلىك ئاگاھلاندۇرۇپ تۇرۇشى كېرەك. سەككىزىنچى كۈنىدىن 14-كۈنىگىچە يەنىلا مەقسەتلىك داۋاملاشتۇرىدىغان بولسىمۇ، تەبىئىي بىلىنىدىكەن. لېكىن قەتئىيلىك بىلەن داۋاملاشتۇرمىغاندا، ئاسانلا بۇرۇنقى ھالىتىگە قايتىپ قالىدىكەن. 15-كۈنىدىن 21-كۈنىگىچە بولغان ئارىلىقتا ئادەم ھېچقانداق بېسىم ياكى مەجبۇرلىنىش ھېس قىلمايدىكەن. بۇ باسقۇچتا ئادەت شەكىللىنىپ بولغان بولىدىكەن. مەن 21 كۈنلۈك ئورۇقلاش پىلانىنى تۈزگەن ئىدىم. ئورۇقلاشنىڭ ئاددىي يولى يوق. تويغۇدەك كېنتاكى يېمەي تۇرۇپ، ئورۇقلىغۇدەك كۈچ بولمايدۇ دېگەن گەپ ئەلۋەتتە بىر چاقچاق. لېكىن بۇ گەپ نۇرغۇن ئادەملەرنىڭ پسىخىكىسىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن. ئۇلار بەدەل تۆلەشنى، تىرىشچانلىق كۆرسىتىشنى خالىمايدۇ. باشقىلارنىڭ زىلۋا بەدىنىگە، كېلىشكەن قامىتىگە قاراپ ھەۋەسلىنىپ، ھەسەت قىلىپ قېلىشنى بىلىدۇ. ۋىكتورىيەنىڭ مەخپىيىتىدىكى پەرىشتىلەرگە ئايلىنىش ئۈچۈن چېنىقىش زالىدا تەر يامغۇرىنى سانسىز قېتىملاپ ياغدۇرۇشقا توغرا كېلىدۇ. مەن ھەر كۈنى كەم دېگەندە 40 مىنۇت يۈگۈرۈشنى قەتئىي داۋاملاشتۇردۇم. مەكتەپ ئىچىدە توختىماي يۈگۈردۈم. ھېرىپ كەتسەممۇ، ئاغرىپ قالساممۇ يۈگۈردۈم. ئەتىگەن سائەت 8دىن كەچ سائەت 8گىچە بىر كۈن دەرس ئۆتكەن تۇرۇپمۇ، كەچ سائەت 9دا يەنە نېمىشقا چېنىقىش زالىغا بارىدىغاندۇ دەپ ھەيران قالغانلارمۇ بار بولدى. باشقىلار مەن يۈگۈرۈپ كېتىۋاتقاندا نېمىلەرنى ئويلايدۇ، بۇنى مەن بىلمەيمەن. ئەمما مەن ئەڭ ئازابلانغان چاغلىرىمدا بىر تەرەپتىن يۈگۈرگەچ، يەنە بىر تەرەپتىن ئۆزۈمنى شاپىلاقلىغۇم كېلەتتى. يۈگۈرتكۈ ئۈستىگە ئاققان تەرمۇ ياكى ياشمۇ بىلمەيمەن. شۇنداق چاغلاردا ئۆز-ئۆزۈمگە شۇنداق ئەسكەرتىش بېرىپ تۇردۇم. مەن مۇنەۋۋەر ئەمەس. مەن ھازىرچە ئورۇق ئەمەس. لېكىن سېمىزلىك مېنىڭ پېشانەمگە پۈتۈلگەن ياكى گېنىمغا يېزىلغان ئەمەس. مېنىڭ لۇغىتىمدە ۋاز كېچىش دېگەن سۆز ئەسلا مەۋجۇت ئەمەس. ئورۇقلاش ئۈچ ئۈلۈش چېنىقىشقا، يەتتە ئۈلۈش تاماققا باغلىق ئىش. تاماق مەسىلىسى ئىنتايىن مۇھىم. ھەرىكەت قىلىش ئادىتى بىلەن تاماقنى تەڭشەشنى بىرلەشتۈرۈش كېرەك. مەن بىر قېرى سېمىز بولۇش سۈپىتىم بىلەن ئەتىگەن بالدۇر تۇرمايدىغان، ناشتا قىلمايدىغان، كەچتە بولۇشىغا يەيدىغان ئادەتنى يېتىلدۈرۈۋالغان ئىدىم. كەچتە بەك جىق يەۋالغاچقا، ئەتىگەندە تۇرغۇسى كەلمەيدۇ. ناشتا قىلمىسىمۇ قورساق ئاچمايدۇ. ئەتىگەنلىك تاماق بىر كۈنلۈك مېتابولىزمنى قوزغىتىدىغان مۇھىم ئامىل ھېسابلىنىدۇ. شۇڭا ناشتا قىلىش ئورۇقلاشنىڭ باشلىنىشى. ئالىي مەكتەپتىكى چاغدا ئەگەر يەنە سەمرىپ كەتسەم، قىز دوست تاپالمايلا قالماي، سالامەتلىكىمۇ زىيانلىق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەندىن كېيىن، ئۆزۈمنى مەجبۇرلاپ يۈرۈپ، سەھەر تۇرۇپ، ياتاقداشلارغا قايناق سۇ، تاماق ئەكېلىپ بېرىدىغان تۇرمۇش ئادىتىنى يېتىلدۈرگەن ئىدىم. شىنجاڭدا تۇغۇلۇپ ئۆسكەن ئوغۇل بالا بولۇش سۈپىتىم بىلەن، گۆش تۈرىدىكى يۇقىرى كالورىيەلىك يېمەكلىكلەرگە ئالاھىدە ئامراق ئىدىم. لېكىن سېمىز ھالىتىمنى ئۆزگەرتىشكە پۈتۈن كۈچۈم بىلەن ئاتلىنىپ، تاماق تىزىملىكىگە جەڭ ئېلان قىلدىم. ئاشقازىنىمغا ياق دېيىشكە باشلىدىم. ھەپتىدە بىر قېتىم توخۇ گۆشى قوردىقى يەيدىغان ئادىتىمنى ئايدا بىر قېتىم يېيىشكە، ئاخىرىدا پەقەتلا يېمەسلىككە ئۆزگەرتتىم. بۇنداق تۇيغۇغا روھىي جەھەتتىكى ئازاب قوشۇلۇپ، چېنىقىشتىنمۇ بەكرەك ئازابلىق بولىدىكەن. بىر قېتىم دوستۇم قارىماققا شۇنچە يېيىشلىك ماروژنى ئېلىپ كەپتۇ. ئۇستاپ قورسىقىم ئېچىپ تۇرغان چېغىمدا ماروژنىغا قاراپ تۈكۈرۈكۈمنى يۇتۇۋەتتىم. ھەتتا بىر قوشۇق ئېلىپ ئاغزىمغىمۇ سالدىم. ئەمما دەل شۇ پەيتتە گۇناھ ئۆتكۈزگەندەك تۇيغۇدا بولۇپ قالدىم. ئاشۇ بىر قوشۇق ماروژنا تەركىبىدىكى ئىسسىقلىق ئېنېرگىيەسىنى خورىتىپ بولۇش ئۈچۈن قانچىلىك ھەرىكەت قىلىشقا توغرا كېلىدىغانلىقىنى، تېخىمۇ مۇھىمى، ئۆزۈم يېتىلدۈرۈۋاتقان ياخشى ئادەتكە بۇزغۇنچىلىق قىلىۋاتقانلىقىمنى ئويلاپ، ماروژنىنى ئەخلەت چېلىكىگە تاشلىۋەتتىم. بۇرۇنقىلاردا تاماق يەۋاتقان ھالەتنى دوراپ، ئاچلىقنى باسقىلى بولىدۇ دەيدىغان بىر گەپ بار ئىدى. دەرۋەقە شۇنداق بولىدىكەن. دوستلار بىلەن يىغىلغان چاغلاردا ئۇلار ئامراق تاماقلىرىنى، توخۇ گۆش قوردىقى، كاۋاپ، نان قايناقلارنى مەزە قىلىپ يېگەندە، مەن بىر چەتتە ماينى ئازايتىدىغان گۈل كاپۇستا، توخۇنىڭ پوكان گۆشلىرىنى يەپ ئولتۇردۇم. مەززىلىك توخۇ گۆشى قوردىقىنىڭ ھىدىنى پۇراپ ئولتۇرۇپ، ساماندەك تېتىيدىغان ساغلام يېمەكلىكلەرنى يېيىشمۇ ئادەمگە ئەلەم بولىدىغان ئىش ئىكەن. جاھان تولىمۇ كەڭ. قانداق ئادەم بولۇش پۈتۈنلەي ئۆزىڭىزنىڭ تاللىشىغا باغلىق. بۇلا ئىش بولدى دەپ شۇ پېتى تۇرۇۋېرىشنى تاللىسىڭىزمۇ، ۋايساشلاردىن خالىي بىر دۇنيانى تاللاپ، مۇۋەپپەقىيەت سەپىرىگە ئات سالسىڭىزمۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە مۇنەۋۋەر ئەمەسلىك بىر خىل خاتا تۇيغۇ. سىزدىكى مەسىلە مۇنەۋۋەر بولالماسلىق ئەمەس، بەلكى ئۆزىڭىزگە ئىشەنمەسلىك. تولۇقسىزدىن باشلاپ تولۇق ئوتتۇرىنى پۈتكۈزگۈچە بولغان ئارىلىقتىكى تەلەپپۇز تارىخىمنىڭ پۈتۈنلەي مەغلۇبىيەت بىلەن تولۇشى، ئېھتىمال، تەڭرىنىڭ مېنى يەنە بىر خىل شەكىلدە ساقلىغىنى بولسا كېرەك. ئەگەر شۇ قىزلارنىڭ ئىچىدىكى بىرەرسى ئەينى چاغدا ماڭا ماقۇل دەپ قالغان بولسا، تۇرمۇشۇم بەلكىم ھازىرقىدىن ياخشىراق بولۇپ كېتىشى مۇمكىن ئىدى. ئەمما تاۋلىنىشتىن كېيىنكى سەرخىللىقنىڭ تەمىنى يېتىيالمىغان، مەنىۋى جەھەتتە ھازىرقىدەك كۈچلۈك بولۇپ چىقالمىغان بولار ئىدىم. ئارىدىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئەينى چاغدا مېنى رەت قىلغان قىز بالىدىن سەۋەبىنى سورىدىم. مەن بەك سېمىز بولغاچقىمۇ ياكى مەن بەك گالۋاڭ بولغاچقىمۇ؟ مەن مەغلۇبىيەتنىڭ سەۋەبىنى چوقۇم مېنىڭ سېمىزلىكىمدىن دەپ قاراپ كەلگەن ئىدىم. سەۋەبى ناھايىتى ئاددىي. سەن ئۆزۈڭگە پەقەتلا ئىشەنمەيتتىڭ. ساڭا بىر قانچە قېتىم پۇرسەتمۇ بەرگەن ئىدىم، لېكىن پۇرسەتنى تۇتۇشقا جۈرئەت قىلالمىدىڭ. ئۇ شۇنداق دېدى. ھەقىقەتەن، ئۇ ماڭا پۇرسەت بەرگەن ئىدى. قايتىپ كېتىۋېتىپ، بەك توڭلاپ كەتتىم دېگەن ئىدى. بىردەم يۈگۈرسەك ئىسسىپ قالىمىز دېدىم. يەنە بىر قېتىم ئۇ مېنىڭ ئۇنى تەشەببۇسكارلىق بىلەن ئۇچرىشىشقا تەكلىپ قىلىشىمنى ئۈمىد قىلغان ئىدى. تېلېفوندا 40 مىنۇتقىچىمۇ شۇ بىر ئېغىز گەپنى ئېغىزىمدىن چىقىرالمىغان ئىدىم. يەر شارىغا قايتىش ناملىق فانتازىيەلىك فىلىمدىكى تاشقى پلانېتا ئادىمى ناھايىتى ئۆزگىچە تەسەۋۋۇر قىلىنغان بولۇپ، ئۇنىڭ كۆزى يوق. ئۇ ئادەمنىڭ كۆڭلىدىكى ۋەھىمە تۇيغۇسىغا ئاساسەن كىشىنىڭ ئورنىنى قىياس قىلىدۇ. ۋەھىمە رېئال مەۋجۇت نەرسە ئەمەس. ئۇ ئادەمنىڭ كاللىسىدىكى بىر تۇيغۇ. بىر ئادەمنىڭ جەلپكارلىقى ئۆزىگە ئىشىنىشتىن كېلىدۇ. ما يۈننى بۇ سۆزنىڭ توغرىلىقىغا ئىسپات بولىدىغان بىر مىسال دەپ قاراشقا بولىدۇ. ئەينى چاغدا مەندىكى مەسىلە ئورۇق ياكى سېمىزلىك بولماستىن، ئۆزىگە ئىشەنمەسلىك ئىكەن. چۈنكى مەندىمۇ سېمىز ئوغۇللارنىڭمۇ قىز دوستى بار ئىدى. ئۆزىگە ئىشىنىش ھاكاۋۇرلۇق، تەكەببۇرلۇق ئەمەس، بەلكى ئۆزىدىكى كەمچىلىك ۋە ئارتۇقچىلىقلارنى ئېنىق تونۇپ يېتىش ھەمدە تىرىشچانلىق ئارقىلىق ئۆزىنى ئاز-ئازدىن مۇكەممەللەشتۈرۈشتۇر. ھەممىمىزنىڭ ئۆزىمىزنى ئاز-ئازدىن مۇكەممەللەشتۈرۈش ئېھتىياجىمىز بار. لېكىن ئالدىنقى شەرت شۇكى، نۆۋەتتىكى مۇكەممەل بولمىغان ئۆزىڭىزنى قوبۇل قىلىشىڭىز كېرەك. ئەگەر ئۆزىڭىزنىمۇ قوبۇل قىلالمىسىڭىز، ئۇ ھالدا بىخۇدلۇقنىڭ چەكسىزلىكىدە قېلىپ، توغرا يولدىن بارغانچە يىراقلاپ كېتىسىز. ئادەم ئەركىنلىك ئىچىگە تۇغۇلغان بولىدۇ، ئەمما ھەر ۋاقىت كىشەنلەر ئىچىدە ياشايدۇ. نەسەبىڭىز، ئاساسىڭىز قانداق بولسۇن، قانداق بىر ئىقتىدار بىلەن تۇغۇلغان بولۇڭ ياكى بولماڭ، پەقەت تىرىشسىڭىزلا سەھنىدىن ئوت چىقىرالايسىز. مېنىڭ شۇنداق دەپ قويغۇم بار. مەن بەلكىم تۇغۇلۇشۇمدىنلا مۇنەۋۋەر ئەمەس بولۇشۇم مۇمكىن، لېكىن مېنىڭ مۇنەۋۋەرلىكنى قوغلىشىش ھوقۇقۇم بار. ئەگەر سىزمۇ ئەلالىقنى ئىستىسىڭىز، مۇنەۋۋەر ئادەم بولۇشنى ئويلىسىڭىز، ئۇنداقتا بۇ ئىشىكنى ئېچىڭ-دە، ئىككىنچى بابقا كىرىڭ. يوشۇرۇن كۈچىڭىز سىزنى پۇتلاپ قويمىسۇن. بىرىنچى نومۇرلۇق جاسۇس، جاسۇسلۇق مەكتىپى ناملىق فىلىمدە ياش يىگىت ئېگزوت ئۇچىسىغا خىپ-خوپ ئۇسلۇبى چىقىپ تۇرىدىغان كىيىم كىيگەن ھالدا ئالىي دەرىجىلىك سەيپىڭخانىنىڭ يوغان ئەينىكى ئالدىدا تۇرىدۇ. ئەينەكتە نېمىنى كۆردۈڭ؟ ئېگزوتنىڭ قۇربان بولغان ئاتىسىنىڭ ھايات ۋاقتىدىكى خىزمەتدىشى شۇنداق دەپ سورايدۇ. ئاندىن ئۆزى سورىغان سوئالغا ئۆزى جاۋاب بېرىپ، يوشۇرۇن كۈچى ئۇرغۇپ تۇرغان بىر يىگىتنى كۆرگەنلىكىنى ئېيتىدۇ. ئېگزوت ئاتىسىنىڭ بەدەن ساپاسى ياخشى بولۇشتەك ئالاھىدىلىكىگە ۋارىسلىق قىلغان. كوچا دۆچەكلىرى بىلەن ئۇرۇش-جېدەل قىلىپ چوڭ بولۇش جەريانىدا ئىنكاسى تېز، ھەرىكىتى چاققان بولۇپ يېتىشكەن بولسا، ئانىسىنى بوزەك قىلغان قارا گۇرۇھنىڭ كاتتىبېشى بىلەن كۈرەش قىلىش داۋامىدا ئىشلارنى ئەتراپلىق ئويلايدىغان، ئىنچىكە نۇقتىلارنى كۆزىتەلەيدىغان بولۇپ چوڭ بولغان. ئۇنىڭدىن باشقا، ئائىلىسىگە ۋە دوست-يارەنلىرىگە ۋاپادار ۋە ساداقەتمەن بولۇش جاسۇسلاردا بولۇشقا تېگىشلىك سالاپەتلەرنىڭ بىرى ئىدى. ئېگزوت ئەسلىدە بىكار تەلەت بىر سولتەك ئىدى. خارتنىڭ مەدەت بېرىشى ۋە قاتتىق مەشىقلەندۈرۈشى نەتىجىسىدە كىيىنىشى، يۈرۈش-تۇرۇش، شۇنداقلا مەنىۋىيەت قاتارلىق جەھەتلەرنىڭ ھەممىسىدە ھەقىقىي بىر مۆتىۋەرگە ئايلىنىدۇ. ئۇ بىر نادان، ناھەقچىلىك ئالدىدا قول ياندۇرۇشقا جۈرئەت قىلالمايدىغان بىر سولتەكتىن گۇرۇپپا ھەمكارلىقىنى بىلىدىغان، ساداقەتمەن، ھەققانىيەتچىل ياش ئەزىمەتكە ئۆزگىرىپ، ئائىلىسىنى قوغداپلا قالماي، دۇنيانى قۇتقۇزۇپ، مەلىكىنىڭ ۋەسلىگە مۇيەسسەر بولىدۇ. بۇ فىلىمنىڭ پۈتۈن يەر شارى مىقياسىدا قويۇلۇشى بىلەن، ئېگزوتنىڭ رولىنى ئالغان تارون ئېگېرتون بىراقلا نام چىقاردى. ئۇ كىچىكىدىن سەنئەتكە ئىشتىياق باغلىغان بولۇپ، 15 يېشىدا تۇنجى قېتىم سەھنىگە چىقىپ، شېكسپىرنىڭ ياز كېچىسىدىكى چۈش ناملىق ئەسىرىدە بىر ئايالنىڭ رولىنى ئالغاندىن كېيىن، ئارتىس بولۇشنى كۆڭلىگە پۈككەن. 19 يېشىدا ئەنگلىيەگە نىسبەتەن جۇڭگونىڭ مەركىزىي تىياتىر ئىنستىتۇتىغا باراۋەر كېلىدىغان داڭلىق مەكتەپ، ئەنگلىيە خان جەمەتى تىياتىر ئىنستىتۇتىغا ئوقۇشقا كىرگەن. ئوقۇش پۈتكۈزگەندىن كېيىن بىر قانچە كىنو ۋە تېلېۋىزىيە تىياتىرلىرىدا ئادەتتىكى روللارنى ئالغان. كېيىن بىرىنچى نومۇرلۇق جاسۇس، جاسۇسلۇق مەكتىپى ناملىق فىلىمدە سىناق رول ئېلىش پۇرسىتىگە ئېرىشكەن ھەمدە شۇ فىلىمدىكى ئېگزوتنىڭ رولىنى مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ، 2015-يىلى ئەنگلىيە ئىمپېرىيە ژۇرنىلىنىڭ ئەڭ ياخشى يېڭى ئەر ئارتىس مۇكاپاتىغا ئېرىشكەن. مەيلى ئېگزوتنىڭ دۇنيانى قۇتقۇزۇشى بولسۇن ياكى ئېگېرتوننىڭ نۇرلۇق چولپانغا ئايلىنىشى بولسۇن، قارىماققا ناھايىتى ئاسانلا روياپقا چىققاندەك كۆرۈنىدۇ. ۋۇجۇدىدا تۇغما ئىقتىدار بولۇپ، كېيىن بىر قەدەم، بىر قەدەمدىن مۇۋەپپەقىيەتكە يېقىنلاشقان بولسا، بۇمۇ قائىدىگە ئۇيغۇن. ۋاھالەنكى، ئۇلار كىچىكىدىنلا نامايان قىلىشقا باشلىغان تالانتنى كۆرۈپ يېتىشكە باشلىغان چاغدا، كۆپىنچە كىشىلەر تېخىمۇ مۇھىم بىر نۇقتىغا سەل قاراپ قالىدۇ. ئېگېرتون ئوقۇشقا كىرگەن خان جەمەتى تىياتىر ئىنستىتۇتىدىكى ھەر بىر ئوقۇغۇچى ئېگېرتونغا ئوخشاشلا كەسپىي جەھەتتە يۈكسەك تالانتقا ئىگە ياشلار ئىدى. لېكىن ئەڭ ئاخىرىدا نەچچە مىليارد ئادەمگە تونۇلغان مۇكاپات سەھنىسىگە چىقىپ شەرەپ قۇچقانلارنى بارماق بىلەن سانىۋالغىلى بولىدۇ. ئېگېرتون بىرىنچى نومۇرلۇق جاسۇس ناملىق فىلىمگە سىناق رول ئېلىش پۇرسىتىگە ئېرىشكەندىن كېيىن، رېژىسسور ئۇنىڭغا پەقەت بىر كۈنلۈكلا تەييارلىق ۋاقتى بېرىدۇ. ئېگېرتون بۇ فىلىمدە رول ئېلىش پۇرسىتىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن 5 كۈن ئىچىدە 12 قېتىم سىناق رول ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن 3 ئايغا سوزۇلغان جاپالىق بەدەن مەشىقىنى تاماملاپ، ئاخىرى بۇ كىنودىكى رولنى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلىغان. كىنودىكى ئېگزوتمۇ ئوخشاش. ئەگەر ئۇ ئۇزاققا سوزۇلغان جاپا-مۇشەققەتلىك، خەتەرلىك مەشىق ۋە سىناقلاردىن ئۆتەلمىگەن بولسا، دۇنيانى قۇتقۇزىدىغان دەرىجىدىكى قەھرىمانغا ئايلانمىغان بولاتتى. بەلكىم بىر ئۆمۈر كوچا لۈكچەكلىرىدىن بولۇپ ئۆتۈپ كەتكەن بولاتتى. دۇنيادا مەن قىلالايتتىم، لېكىن دەيدىغانلار كۆپ. لېكىن، لېكىندىن كېيىن تىلغا ئالغۇدەك ھېچ نەرسە يوق. ئالىي مەكتەپنىڭ بىرىنچى يىللىقىدا ئوقۇۋاتقان چېغىمدا، بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىجتىمائىي تەشكىلاتىغا كىرىپ، تۈرلۈك لېكسىيەلەرنى تەشكىللىدىم. كېيىن تەشكىلاتقا ۋاكالىتەن بىر چەت ئەل شىركىتى بىلەن ئالاقىلىشىپ، ئۇلارنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرمەكچى بولدۇق. يىغىن مەيدانىدا قارشى تەرەپنى قايىل قىلىش مەقسىتىدە مەن ئاۋازىمنى قويۇپ بېرىپ، قوللىرىمنى پۇلاڭلىتىپ تۇرۇپ بىر نەرسىلەرنى دېدىم. بىلمەيدىغانلار مېنى شۇ شىركەتنىڭ ھىندىستانلىق خىزمەتچىسى ئوخشايدۇ دەپ قالغان بولۇشى مۇمكىن. كېتىدىغان چاغدا شىركەتنىڭ چەت ئەللىك مەسئۇلى مۈرەمگە ئۇرۇپ تۇرۇپ، يىگىت، سەندە يوشۇرۇن ئىقتىدار، ئۈمىد باركەن، دەپ قويدى. يولدا ماڭغۇچە خۇشاللىقىمدىن چىرايىمدىكى كۈلكىنى پەقەتلا يوشۇرالمىدىم. يۇقىرى يىللىقتا ئوقۇيدىغان بىر قىز ساۋاقدىشىم مەن بىلەن بىللە بارغان ئىدى. يوشۇرۇن ئىقتىدارىڭ باركەن دېگىنى ئەلۋەتتە ياخشى گەپ. لېكىن پۈتۈنلەي ياخشى گەپ دەپ كەتكىلىمۇ بولمايدۇ، دېدى ئۇ ساۋاقدىشىم. يوشۇرۇن ئىقتىدار پەقەت ھەرىكەت ئارقىلىقلا ئەمەلىي ئىقتىدارغا ئايلىنىدۇ. يوشۇرۇن ئىقتىدارى بار، لېكىن ئەمەلىي ئىقتىدارى يوق ئادەملەر يوشۇرۇن ئىقتىدارنى بىر ئۆمۈر قۇچاقلاپ يېتىپ جارى قىلدۇرمىسا، ئاخىرىدا ھېچ نەرسىنى باشقا ئېلىپ چىقالمايدىغان مەغلۇبىيەتچى بولۇپ قالىدۇ. دەرھال ھوشۇمنى تاپتىم. يوشۇرۇن ئىقتىدارى بار بولۇشنىڭ مۇنداق ئۈچ تۈرلۈك قىرىش كۈچى بارلىقىنى تونۇپ يەتتىم. بىرىنچى، ئادەمنى مەغرۇرلاندۇرۇپ، ئۆز-ئۆزىدىن قانائەتلىنىپ قالىدىغان قىلىپ قويۇش. ئىككىنچى، بۇ گەپنى ئاڭلىغان كىشىلەر مېنىڭ ئىقتىدارىمنى بەك يۇقىرى مۆلچەرلەپ قالىدىكەن. شۇنىڭ بىلەن ئەمەلىي خىزمەت جەريانىدا ئىپادەم ھەر قانچە ياخشى بولسىمۇ، ئەلى، سەن يوشۇرۇن ئىقتىدارىڭنى تولۇق جارى قىلدۇرمايۋاتىسەن، دەيدىكەن. ئۈچىنچى، نېمىشقا ئىقتىدارلىق ئىكەنسەن دەپ ماختىماي، يوشۇرۇن ئىقتىدارىڭ باركەن دەيدۇ؟ ھېچكىم مايۈننى، ياۋمىڭنى يوشۇرۇن ئىقتىدارى بار دەپ ماختىمايدۇ. چۈنكى ئۇلار ئاللىبۇرۇن ئىقتىدارلىق ئادەملەرنىڭ ۋەكىلى بولۇپ قالغان. بۇ ئىش ماڭا تولۇق ئوتتۇرا مەكتەپتە فىزىكا دەرسىدە ئۆگەنگەن ھەرىكەت ئېنېرگىيەسى بىلەن يوشۇرۇن ئېنېرگىيە توغرىسىدىكى ئاددىي مىسالنى ئەسلىتىپ قويدى. ئۈستەلدە بىر ئىستاكان بار دېسەك، ئۇنىڭ يەر يۈزىدىن ئېگىزلىكى 1 مېتىر بولسا، بۇ يەردىن 1 مېتىرلىق ئېغىرلىق كۈچى يوشۇرۇن ئېنېرگىيەسى بار بولىدۇ. بۇ ئېنېرگىيە مەۋجۇت، لېكىن ئۇنىڭغا ھېچكىم دىققەت قىلمايدۇ ياكى ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ. ئىستاكان ئۈستەلنىڭ قىرىغا كېلىپ قېلىپ، چۈشۈپ كېتەي دېگەندە، ئۇنىڭغا دىققەت قىلىدىغان ئادەم چىقىشى مۇمكىن. لېكىن كۆپىنچە ئادەملەر يەنىلا كۆرەلمەيدۇ. ئىستاكان يەرگە چۈشۈپ، چېقىلىپ، تاراڭ قىلغان ئاۋاز چىققاندا، ھەممە ئادەم كۆرىدۇ. مانا بۇ يوشۇرۇن ئېنېرگىيە ھەرىكەت ئېنېرگىيەسىگە ئايلانغان بىر دەقىقە. يوشۇرۇن ئېنېرگىيەگە ھېچكىم دىققەت قىلمايدۇ. پەقەت ھەرىكەت ئېنېرگىيەسىلا كىشىلەرنىڭ دىققىتىنى تارتالايدۇ. يوشۇرۇن ئېنېرگىيە ئادەمدىكى يوشۇرۇن ئىقتىدارغا ئوخشايدۇ. ئەگەر ئۆمرىڭىزدە ھېچ ئىشقا ئۇرۇنۇپ باقمىسىڭىز، بىر ئۆمۈر ئۈن-تىنسىز، نام-نىشانسىز ئۆتۈپ كېتىسىز. ئەمما ئۆزىڭىزنى قارىماققا ھاڭنىڭ گىرۋىكىگە كېلىپ قالغاندەك ھالەتكىچە مەجبۇرلىسىڭىز، يوشۇرۇن ئېنېرگىيەنىڭ ھەممىسى ھەرىكەت ئېنېرگىيەسىگە ئايلىنىپ، ھاياتىڭىز كۆزنى قاماشتۇرغۇدەك نۇر چېچىشقا باشلايدۇ. ئىستاكان يەرگە چۈشۈپ كەتسە چېقىلىدۇ. ئادەم چېقىلمايدۇ. شامالغا قارشى پەرۋاز قىلالىشى مۇمكىن. نىشانىڭىزغا يېتەلمىگەن تەقدىردىمۇ، پۈتۈن كۈچىڭىزنى ئاتىغان ئاشۇ مىنۇتلاردا ئۆزىڭىزدىكى يوشۇرۇن ئىقتىدارنى ئەڭ زور دەرىجىدە ئەمەلىي ئىقتىدارغا ئايلاندۇرغان بولىسىز. ياكى سەل قاراشقا بولمايدىغان نۇر ۋە ھارارەتكە ئىگە بولىسىز. شۇنىڭدىن كېيىنكى كۈنلەردە ئۆزۈمچە كېرىلىپ كەتكەن چاغلىرىمدا ئۆز-ئۆزۈمگە سوئال قويىدىغان بولدۇم. سەن راستتىنلا ئەڭ زور دەرىجىدە چاقنىدىڭمۇ؟ سەن راستتىنلا ھەممە ئادەم كۆرەلىگۈدەك چاقنىدىڭمۇ؟ ئۇلار سېنى ئېتىراپ قىلدىمۇ؟ ياكى سەن پەقەت ئۆزۈڭنىلا تەسىرلەندۈردۈڭمۇ؟ يوشۇرۇن ئىقتىدار چوقۇم ئەمەلىي ئىقتىدارغا ئايلىنىشى كېرەك. ئەمەلىي ئىقتىدارغا ئىگە بولغان كىشىلەرنىلا دۇنيا ئېتىراپ قىلىدۇ. ئەمەلىي ئىقتىدارى بولمىسا، يوشۇرۇن ئىقتىدار نۆلگە تەڭ. يوشۇرۇن ئىقتىدارنى ئەمەلىي ئىقتىدارغا ئايلاندۇرالمىغان ئادەم ئۆز ھاياتىغا يۈز كېلەلمىگەن ئادەمدۇر. ئەگەر ئەمەلىي ئىقتىدارغا ئىگە بولاي دېسىڭىز، ئىشىكنى كۈچەپرەك ئىتتىرىڭ. داۋاملىق ئالغا مېڭىڭ. ئۈچىنچى بابقا كىرىڭ. نۇرئەلى ئابلىزنىڭ شىنجاڭ پەن-تېخنىكا نەشرىياتى نەشر قىلىپ تارقاتقان «بىر يىلىڭىزدىكى 8760 سائەت» ناملىق ئەسىرىنى مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتە ئاڭلايسىلەر.